يا أهلان، كيف أكل الحبشة؟ 100. عجبك؟ بالعافية يا رب. بسم الله. እንብላ። ሰላም አለይኩም ሀባይቢ፣ እንዴት ናችሁ? ደህና ናችሁ? አማን ናችሁ ወይ? አላችሁ ወይ? ያው ጓደኞቼ ጋር ሰብሰብ ብለን أنا لما أعرف كيف أسوي هذا في إندونيسيا. هتسوي؟ يا قلبي أنا مين يسوي هذا؟ بسكر بعض هنا عشان البذور عشان صدر وعشان كده. طيب يا يا سلام. ይሄን አላላቀቅሽውም ያንቺ ድንጋይራ አራ ቪዲዮ ላይ ነው እጁ ለካ ይላከካል። አረ ራስቸው ሱብሃንአላህ ወላሂ እጁ ሳትቆረጥ ነው ማፊ ሙሽኪላ انا اقول لها زينة تعالي كلي انا ابو شكل تقولي ما زينة. يا سلام. ها؟ عارف مرة ها. ايش؟ انا بسوي كما قفل منه دي ما ملس وقفل ديها. لا بس كده زيت شجر على قلها. ጀማል ማ ስራ ገብቷል አሉ፣ ግን ከባድ ነው ልቀይረው በስንት አንዲ ሰው ما ادري لازم تذكري የምፈልገው 5 ሰው ነው ብሎታል ከድርብ جوالي. اكيد اليوم كيف نسيت كيف نسيت. طيب እኔም እየበላሁ ነው ያለ ነይ በይዚ ነው አረጋ ማመር ነው ብስሚላህ ሰኒ በሽ 6 ነው አሉ። ዋው كويس. ادق على جو لجمال للاستوديو ولا كيف سوي؟ وين راح؟ عجل سمي ما ساعد يا باشا 6 ነው አሉ ስራው አሁን አጣራው። طيب بس أنا ما بسوي بلاي. بيبي رحمة شو قال هاي هذا السوي مع وجهنا الله يهديك بس لما شكل شعري انا تقولوني مثلا عندنا الناس جوز راجو ما شاء الله ما شاء الله فاطمة مزبوط. ما شكل تاكل مر جيت هذا تشبه اندونيسي كشم فيه بس مو زي اندونيسي بس هذا اندونيسي استغفر الله كان حبشية. هاي ماما إبيام يا ورينا وريكي نوني قولي يا مجنون انت واقفه تصوري شوفي بيض ودجاج وصلصة كده بس صلصه كده بس ها شوفي ابي اندومي ما في إندومي. ما شاء الله أنا جيبي لوكي عندهم يا توتو شوفي كيف تاكل فلفل هذه أديك كف نونة. أنا أوكي. كيف أنا لما تاكل ما أخذ الكلام. مش تعرف بدي اقول لك يلا توفي تبي أم يلا تعال عندي لا انا عايزه كويس. እንዲሁም የዛን ቁጥር ያዥው ማሱ የሱ ቁጥር አይሰራም ብዙ ጊዜ يا معني محمد ያለው اه صح انت القوة كسر وانا هنا هنا እኔ ማ ልጅ ስራ ይሰራኝ እንግዲህ ኢጃዛ ሳይሄድ ምንስል እንደዚህ ምትወጠር ሲሆን አይበላኝም ምግብ ኧረ ዘግቶሻል። አያቻን ጓደኛዬ የምትለውን አይበላኝም ትላለች። እሷ እያስገባ ይሆን خلاص دي ሄሎ ስማ ረግባ አገኘ ጓደኛ ወላ አላገኘም እሱ የለም አላገኘሁም። አራት ናቸው። አንድ ሰው ያስፈልግ ነበረ። ጋይስ ሐላሌ በላ ነው ለጉድ አናቸው እንዴት አገን ጥረግረግ እንዲያረግ ነው ማለት ነው። هنا بشيء صغير ፈረስማ مش هذا بشيء ده
بي رحمة فرس ما رحمة ولي هذا فرس ما ይሄ ፈረሰኛ ነው። فرس ማነው ላቦራ እኮ ነው የሚሰጠው። ላቦራ ይባንቱ ነው እኮ أمشي على بي بيرني البلا كلها ولا كل يوم ውዶች የሰላማችሁ ይብዛ። የዛሬው ቆይታችን ይሄን ይመስላል። ቀጣይ ቪዲዮ እስከምንገናኝ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ወዳችሁና ፈቅዳችሁ ስለምትከታተሉኝ አመሰግናለሁ። ቁርአናንኩና ቁርአና አጅማይ ተመልካቾች አላህ ይጠብቃችሁ። ማሰላማ ብላውን ባይ Bye.